السلام علیکم ویور، تہاکوں پتہ ہے کہ میرا بھائی ہے تصور، اڳے میرے کٹھے ویڈیو چ ہوندا ہے، گھوڑیاں شوڑیاں ݙیہدے ہیں، گھوڑیاں دا شوقین ہے، تے ساکوں تے اتنا نسلاں دا پتہ نہیں لڳدا۔ ساݙا بھائی ہے، ساݙا استاد وی ہے، تے ایندی گھوڑی وی آئی ہے، تے اساں دے پھل ݙیکھݨ آئے ہیں، تہاکوں ݙکھایا سے۔ تے اے کن پچھدے ہیں کہ اے کیڑھے گھوڑے دی دھی ہے، کیونکہ گھوڑیاں دیاں وی لائسنساں ہوندیاں ہن، تہاکوں پتہ ہے۔ تے انہاں کولوں پچھدے ہیں۔ تصور بھائی، کیا حال ہے؟ اللہ شکر ہے، بہترین ہے۔ تصور بھائی، جو تہاݙی گھوڑی ٻچہ ݙتا ہے، اے ٻچہ کیڑھی نسل دا ہے پیا؟ ولایتی ہے بابا۔ اچھا، ولایتی ہے۔ ایندا جیڑھا رنگ ہے پیا، ایندی ماں دا تاں اے رنگ نہیں، مطلب ایندے پیو دا رنگ ایویں ہا یا کیا ہے؟ پیو تے ڳئے یا ماں تے ڳئے؟ پیو دا رنگ ایویں ہے۔ اچھا، پیو دا ایویں ہے۔ اچھا، اے کتنے ݙینہواراں دا ہے پیا ٻچہ؟ اے ایں ٹائم 20 ݙینہاں دے۔ 20 ݙینہاں دا؟ جی ہاں۔ اچھا، تے مطلب اے کتنے مہینے بعد گھوڑی ویاندی ہے؟ 11 مہینے، 12 ݙینہہ کر ونڄن، 11 ݙینہہ کر ونڄن۔ اچھا۔ 10 ݙینہہ ویا ونڄن۔ اچھا۔ پہلے ویا ونڄن۔ اے ہݨ مطلب پیو تے ڳئے ٻچہ؟ ہاں، پیو تے ڳئے۔ اچھا، اے ٻچی ہے یا ٻچہ ہے؟ اے ٻچی ہے۔ اچھا، اچھا۔ تے ہݨ تساں ایکوں کیا ݙیندے پئے وے؟ مکھݨ تے ماں دا کھیر پیندی کھڑی ہے۔ اچھا، مطلب خرچے تاں تھیندن؟ جی ہاں، مجھاں تاں لڳدن۔ اچھا۔ جی ہاں۔ ہݨ گھوڑی سانجھ کے مطلب تساں کنیں ویندے پئے وے دوستاں کولوں؟ نہ، ایکوں لوینے ہیں، گھوڑے کن نواں کروینے ہیں۔ اچھا، ولا نواں کروینے ہیں؟ جی ہاں۔ اچھا، ولا مطلب اتنا جلدی نویں تھی ویندی ہے؟ جی ہاں۔ اچھا۔ لوک تاں 90 ݙینہہ، میکوں 20 ݙینہہ تھی ڳئے۔ اچھا، 90 ݙینہہ وی تھی ویندی ہے۔ جی۔ ہاں دوستو، ݙیکھو تاں ݙیہدے پئے وے، بہت زبردست انفارمیشن تہاکوں ملی ہوسی گھوڑیاں دے بارے وچ، جیڑھے چول نہ ڄاݨدے تاں ماشاءاللہ بہت زبردست پھل ہے پیا۔ تہاکوں مزید ݙکھینے اساں، ساݙے نال رہسو۔ ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، تہاݙی مہربانی ہوسی۔